ہا تے تاں پاݨی آندا ہا۔ درائے نیل ہر سال لڑکی سنواری ہوئی، خوبصورت زیورات دی سنوری ہوئی، کپڑے دی سنوری ہوئی، دریا اچ ویندے ہن تے دریا تر پوندا، چل پوندا ہا۔ سیدنا فاروق اعظم دا جیلے دور آئے نا، آپ نے فرمایا، خبردار، اے حرکت نہیں کرݨی۔ سوہݨا، تے پاݨی کیویں آسی؟ آپ نے فرمایا، پاݨی آسی۔ آپ نے بسم اللہ الرحمن الرحیم لکھے، نال لکھے کہ چلݨا ہے تاں اللہ دے حکم توں چل۔ جے چلݨا ہے تاں اللہ دے حکم تے چل، نہیں تاں تیݙے پاݨی دی اساکوں ضرورت نہیں۔ پیا رہ ڳئے خوش۔ دریائے نیل اس ویلے توں چلے، اڄ بند تھیسی۔ استاد صاحب لکھے کہیں؟